الآن أعلن وعلى بركة الله انطلاقة خليجي 25. اليوم هو اسم الأمان بدارك، ولو تصير الموت نختارك. ايش عدنا غيرك بالعراق الغالي، وفوق عنا جناح نختارك. مساحة التحرير لما تناسب، بس لك يا عراق هاي انفاسنا. أسامة، حلوة العراق، حلوة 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 العراق، حلوة العراق بأجواءها، شعبها، بجمهورها. من 7000 سنة وهي حلوة يا محمود. الوطن عالي جناحه، هذا المسؤول سنين بس كتبت المساحة. أنا الشعب يبتسم وبكل هلال الأول، وأنا القفل على الغير.